तुम हया व शरीयत के तकाज़ों की बात करते हो, हमने नंगे जिस्मों को मलबूसे हया देखा है। देखे हैं हमने एहराम में लिपटे कई इब्लीस, हमने कई बार मैखाने में खुदा देखा है। Now I would like to invite Mr. Imran, so please come at the dais. سوچان ٿو، ابابيل ڇو نه ٿا اچن؟ پٿريون ڇو نه ٿا ڪيرائن؟ ڏسان ٿو، بندوق کڄي ٿي، گولي هلي ٿي، گولي جسم جي آر پار ٿي وڃي ٿي، بندوق هلائڻ واري جو آواز اچي ٿو، لا اله الا الله، ۽ مرڻ واري جي صدا بلند ٿئي ٿي، لا اله الا الله. جناب صدر، جڏهن قاتل مسلمان ۽ مقتول مسلمان. قاتل جو اهو نعرو جيڪو مقتول جو نعرو، قاتل جو اهو ڪعبو جيڪو مقتول جو ڪعبو، قاتل سڏائي غازي ۽ مقتول سڏائي شهيد ته پوء ابابيل ڪنهن جي مدد لاء اچن؟ قاتل جي يا مقتول جي؟ ابابيل ان ڪري نه ٿا اچن، پٿريون ان ڪري نه ٿا ڪرن. منهنجي تقرير جو موضوع آهي، ديس پنهنجي کي اسان پاڻ ئي تباهه ڪيو آهي. اسان مان مراد مان توهان هي سڀ ۽ ديس مان مراد اسلامي جمهوريه پاڪستان. اسان اڄ تائين پنهنجي آزادي کي ڄاتو ئي ناهي، ان ڪري پنهنجي ملڪ سان سچا نه ٿي سگهيا آهيون. جناب صدر اسان صرف جاڳ پنجابي سنڌو ديش جاڳ پنجابي جاڳ پختونستان جي نعرن ۾ رڌل آهيون، جنهن جو سبب پيارو پاڪستان خاطر خواه ترقي نه ڪري سگهيو آهي. جناب صدر چلو ٿوري دير لاء تصور ٿا ڪريون. ته قصوروار ڪو ٻيو آهي، قاتل ڪو ٻيو آهي. پوء هي منهنجو سنڌو ديس تان سوال ٿو ڪري، ملڪي خزانا ڪير خالي ڪري ويو؟ ملڪ جون عزتون ڪير لٽيندو رهيو؟ ملڪ جا تقدس ڪنهن پامال ڪيو؟ جناب صدر، قصوروار ڪو ٻيو ناهي، قاتل ڪو ٻيو ناهي، قاتل به اسان پاڻ آهيون، قصوروار به اسان پاڻ آهيون، ظالم به اسان پاڻ آهيون. هي شعر چئي مان پنهنجي جاء وٺندس. مون پڪ سڃاتا پنهنجا، ڪي ڌارين سان گڏ ڌاڙي ۾، ٿي واٽ ڏسيائون ويرن کي، وئي وانگيئڙن جي واڙي ۾، وئي وانگيئڙن جي واڙي ۾.